بسم الله الرحمن الرحيم. آئیے سیکھیں حرف الف مد آ الفاظ، دیکھیں سمجھیں اور اس کو بولیں. آئیے سیکھیں اردو کے حروف تہجی. آج ہم سیکھیں گے حرف الف مد آ کے بارے میں. اردو حروف تہجی کا دوسرا حرف الف مد آ ہے. یہ حرف الف مد آ ہے. الف مد آ سے آم، الف مد آ آم، الف مد آ آم. الف مد آ سے آڑو، الف مد آ آڑو، الف مد آ آڑو. الف مد آ سے آلو، الف مد آ آلو، الف مد آ آلو. الف مد آ سے آدمی، الف مد آ آدمی، الف مد آ آدمی. الف مد آ سے آنکھ، الف مد آ آنکھ، الف مد آ آنکھ. الف مد آ سے آگ، الف مد آ آگ، الف مد آ آگ. الف مد آ سے آلوچا، الف مد آ آلوچا، الف مد آ آلوچا. الف مد آ سے آری، الف مد آ آری، الف مد آ آری. الف مد آ سے آئس کریم، الف مد آ آئس کریم، الف مد آ آئس کریم. الف مد آ سے آسمان، الف مد آ آسمان، الف مد آ آسمان. الف مد آ سے آرمی، الف مد آ آرمی، الف مد آ آرمی. الف مد آ سے آنسو، الف مد آ آنسو، الف مد آ آنسو. الف مد آ سے آٹا، الف مد آ آٹا، الف مد آ آٹا. الف مد آ سے آب، الف مد آ آب، الف مد آ آب.
الف مد آ سے آملیٹ، الف مد آ آملیٹ، الف مد آ آملیٹ۔ الف مد آ سے آقا، الف مد آ آقا، الف مد آ آقا۔ الف مد آ سے آرام، الف مد آ آرام، الف مد آ آرام۔ الف مد آ سے آبادی، الف مد آ آبادی، الف مد آ آبادی۔ الف مد آ سے آندھی، الف مد آ آندھی، الف مد آ آندھی۔ الف مد آ سے آواز، الف مد آ آواز، الف مد آ آواز۔ الف مد آ سے آسان، الف مد آ آسان، الف مد آ آسان۔ الف مد آ سے آدھا، الف مد آ آدھا، الف مد آ آدھا۔ الف مد آ سے آپ، الف مد آ آپ، الف مد آ آپ۔ الف مد آ سے آداب، الف مد آ آداب، الف مد آ آداب۔ الف مد آ سے آفتاب، الف مد آ آفتاب، الف مد آ آفتاب۔ الف مد آ سے آلات، الف مد آ آلات، الف مد آ آلات۔ الف مد آ سے آغوش، الف مد آ آغوش، الف مد آ آغوش۔ الف مد آ سے آب پاشی، الف مد آ آب پاشی، الف مد آ آب پاشی۔ الف مد آ سے آلودگی، الف مد آ آلودگی، الف مد آ آلودگی۔ الف مد آ سے آبشار، الف مد آ آبشار، الف مد آ آبشار۔